السلام عليكم، معكم الأستاذ منير شبوة، أستاذ اللغة الفرنسية. اليوم إن شاء الله راح نحكي على لي سوبستيتو غراماتيكو، لي سوبستيتو غراماتيكو بور ايفيتي لا ريبيتيسيون، باش نتفاداو التكرار. الوغ لي سوبستيتو جايه من لو فيرب سوبستيتوي، معناتها غومبلاسي. كي نقول غومبلاسي نبدل نغير. غراماتيكو على سميناهم غراماتيكو لخاطر سي دي برونو هما ضمائر هكذا. لي سوبستيتو هادو غراماتيكو كاين بزاف، كاين لي برونو بيرسونيل، كاين لي برونو برونومينو، كاين لي برونو ريلاتيف، كاين لي برونو ادفيربيو ايتترا، كاينين بزاف. اليوم راح نشوفو لو برونو ادفيربيال ou bien لي برونو ادفيربيو en ou y, d'accord. Alors la question fait le bas qui fait chara hatter et relac à qui ou la à quoi renvoie le pronom ou le mot souligné dans la phrase. Maintenant le menéod le damer le pronom ou le kalima et rem stara fil jumla. Alors le dos ou le pronom adverbial ou le pronom en le menéod le menéoli le pronom en hada. Alors أول حاجة لو برونون أون لازم يكون موراه أن نون، ما يقدرش يكون موراه أن فيرب هكذا ليكيب صح. دونك لو برونون أون غومبلاس كيلكو شوز، هاد لو برونون أون غومبلاس يدي في بلاس، نحطو في بلاس كيلكو شوز شي. هاد الشيء هذا واش يقدر يكون؟ يقدر يكون أن سي أو دي ولا أن سي أو إي، أن كومبليمون دوبجي ديريكت. باش نلقاو كومبليمون دوبجي ديريكت نطرحو السؤال كي ولا كوا ولا كو، باش نلقاو سي او اي نطرحو السؤال اكي اكوا دو كي دو كوا افيك كوا افيك كي سون كوا ايتترا هكذا. دونك لو برونون اون رامبلاس كيلكو شوز سي او دي ولا سي او اي انتروديت بار دو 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 لا دو ال ابوستروف دي. معناتها هاد كيلكو شوز هادي واش يجي قبلها؟ يجي قبلها هادو دو de de la de l apostrophe ou d هم لك هادو هكذا ليكيب. alors نجيكم من الاخر تاع من الاخر. alors باش تلقاو اكوا رونفوا اون لمن يعود اون روحوا حوسوا على هادو على دو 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 لا دو ال ابوستروف دي. كي تلقاوهم راح تلقاو لا ريبونس جوست مورا. ودوك نشوفوا بلا بروف لي فراد اللي راح نخدموا عليهم، زالي فوار بليك هاد الكلمات كي تلقاوهم خلاص راكم لقيتوا لا ريبونس ديالكم. Alors, tout bon, Marianne, d'où est le métal t'as dû. Vous mangez du couscous. T'as raconté un coulo, ou la raconté un coulo, fatam, couscous. Oui, j'en raffole. Oui, motale. Hagda. Bhad le mana. Très bien. Alors, chauffons d'ailleurs, on raconte à quoi renvoie en. Fait la phrase. نروح نحوس واش قلت لكم؟ نحوسوا على دو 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 لا دو ال ابوستروف دي. هاي لكن نروح نحوس على دو في لا فراز ولا دو ولا دو لا ولا هادو. ها فو مونجي دو كوسكوس، راني نلقي دو. دونك واش راح يكون موراها؟ هو هي الكلمه لي ال رونفوا ا، هي الكلمه اللي تعود على اون. باش نتفاداو التكرار، باش ما نقولوش فو مونجي دو كوسكوس ونزيد نقول وي جو غافول دو كوسكوس، باش نتفاداو هاد التكرار نحطو اون لهنايا، والاون هذا يعاود يولي على كوسكوس. شوفوا دوزيام اكزومبل 2. Le jeune pilote est satisfait de son premier vol. Le jeune pilote, Attayar, Cheb, est satisfait de son premier vol. Maintenant, Mokhtana, Attayar, Loulte, Hagda. Il en est ravi. Maintenant, Rahou Farhan. Rahou Farhan Mnouesh. Rahou Farhan Mnouesh. Alors, Nahtena, on. دوك تعرفوا من واش اون واش قلت لكم؟ نحوسوا على دو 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 لا دو ال ابوستروف دي. هاي لو جون بيلوت اي ساتيسفي ا دو، هاي ليك دو سون بروميي فول. دونك اون تعاود تولي على سون بروميي فول. دونك اون هنايا هاي ليك بور ايفيتي لا ريبيتيسيون، باش نقول باش ما نقولوش اي لي رافي دو سون بروميي فول زوج خطرات، حطينا في بلاصتها اون. دونك اون لهنا يعاود يولي على سون بروميي فول. نروحو دوكا دو لا. Nous avons besoin de la solidarité de tous pour éradiquer ce virus.
nous avons besoin de la solidarité, de tous, pour éradiquer ce virus. Il en faut, c'est une nécessité. C'est une nécessité. Mais la même chose, nous avons besoin de la. La réponse à quoi renvoie en l'anaya, il renvoie à la solidarité. La même chose. Je reçois de l'aide car j'en ai besoin. L'aide, il y a le moussaada. Alors, on connaît à quoi il renvoie. Il renvoie à l'aide. Alors, je compte l'aide là-haut. C'est à la de l'apostrophe, etc. Le fait que le malien aura aide, hadikia. Donc, la réponse derrière est sahiha. Deduka, veux-tu des pommes? Oui, j'en prends volontiers. Oui, avec plaisir. Alors, à quoi renvoie on? On renvoie aux pommes. كيفاش عرفت داكور كيفاش عرفت عرفت بالبواش بواش حوست على دي لقيت موراها ان نو دي بوم الوغ هذا هو لو مو كي رومبلاس كي رونفوا ا ان هكذا ليكيب دونك اول حاجه لو برونون ان رومبلاس كلكو شوز حبيت نفهمكم نقول لكم سي او دي و سي او اي ونكومبليكيها لكم ايتترا انترو ديريكتومون جيتكم من الاخر روح حوس على دي وما قلتلكش بليك هادو سوم لي زارتيكل بارتيتيف ولا بريبوزيسيون ما نهضرلكمش بهذا لو فوكابولير بهاد الالفاظ اللي ماكمش رايحين تفهموها اني نجيكم من الاخر دو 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 لا دو ال ابوستروف دي تحوسوا عليهم راح تلقاو اكوا رونفوا ودوك نزيد نبروفي لكم صح نروحو دوكا البي Le pronom en remplace un lieu, مكان, une ville, مدينة, un pays, بلد. T'as un CCL, un complément circonstanciel, pour exprimer la provenance. Qui نحب نقولو منين جينا, d'où l'on vient, نستعمل le pronom en. Pour éviter la répétition, tu étais dans la salle de sport? Contre la salle de sport? Oui. J'en reviens. Le verbe revenir. Pour exprimer la provenance. J'en reviens. En hada renvoie à quoi? Donc, oui. Je reviens de min aina atait un CCL min aina atait makan de la salle de sport. Alors quand la salle de sport c'est un CCL complément circonstanciel de lieu d'alf makan hakda. Nchoufou mitel wahed akhar, j'étais au Maroc quand le Maroc j'en reviens. Tu faut toujours le verbe revenir. Je suis chanté la zemi qu'on le verbe revenir. On a juste parce que tu sais, c'est la provenance. Alors, on renvoie à quoi? À un pays. Le Maroc. Donc, je fais. On renvoie à un lieu, une ville, un pays. Ou là, renvoie à quelque chose introduite par de, du, de la, de l'apostrophe. Ou T. C'est bon? Alors, je fais la preuve de cas sur le bac. À ce sujet, la hyper le cas sur le bac à 100%. Ma recherche en à 100%, ma recherche i y à 100%, mais mumkin hyper quand elle entre déjà sur le bac ou la question sur les substituts grammaticaux sur les certains la hyper sur le bac, regarde les filières, ou regarde les projets, projet 1 ou la projet 2 ou la projet 3, sur elle hyper sur le bac. Alors je veux deux exemples de sujet bac 2013 langue, l'orat, l'ajnabiya.
Mais comme, en fait, elles prennent souvent plus de temps qu'elles n'en font gagner. Et si Diana me fait un gars de la phrase. فهمت كاع هاد لا فراز انا زرقت في الفرنسي ما نفهمش ما نفهم والو واش خصكم ديروا خصكم تحوسوا على دو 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 لا دو ال ابوستروف دي ولا حوسوا على ان ليو هاني نقرا مي كوم اون فات ال بون برين سوفون بلوس دو هاو لي دو خلاص لو طون هادي هي دونك اون لهنايا اون رونفوا او طون هكذا ليكيب صح ولا راكم تماركيو حاجه قبل لو برونون اون قبل راني نقول قبل لو برونون اون راح تلقاو لا ريبونس ماشي مور مور اون هكذا ليكيب باك 2017 ساينتيفيك سيونس بون محوج بزاف لقيت هكذا دو دو سوجي على يدي لقيت الامثله هادو دوفون طون دانجوستيس اليغار دي زيميغري il est temps de modifier la perception que la société d'accueil en ont que les sociétés pardon d'accueil en ont ah il est en et quoi à quoi renvoie en chez moi je suis le gars à quoi renvoie en on pousse à la deux deux l apostrophe etc ah il est etc pardon ah il est les émigrés des émigrés on y a des donc des émigrés on y a la réponse d'y aller donc il m'a la comme tu vois la preuve bien public nous pouvons en facilement qui m'a coûté le هكذا ليكيب نروحو دوكا نسونطيو لو برونون ادفيربيال اي كريك الوغ بنفس الطريقه راح نقدروا نلقاو اكوا رونفوا لو برونون اي كريك في لي فراز الوغ لو برونون ادفيربيال اي كريك رومبلاس كيلكو شوز سي او دي ولا سي او اي انتروديت بار ا ا ا ا ا اكس ا لا ا ال ابوستروف شو كيما جدلنا مع الان كيف كيف نحوسوا على ا ا او ا اكس ا لا ا ال ابوستروف راح نلقاو لي ريبونس من الاخر الوغ هاو ميتال تاع ا جو بارتيسيپ ا سو بروجي جي ترافاي ا فون راني نبارتيسيبي لهاد البروجي جي ترافاي ا فون راني نخدم فيه قلبو راني نخدم فيه قلبو راه اي كراك لهنايا رونفوا ا سو بروجي علاش حوست على A, حوست على A كيما قلت لكم راني لقيت لا ريبونس موراها سو بروجي هكذا ليكيب صح A U je me prépare au danger اه بون نسيو نسطرو على A سو بروجي باش ما تخلطناش هكذا نضربوها بالاحمر سي بون راني لقيت لا ريبونس تاع الاولى O je me prépare au danger تاني نوجد روحي للخطر جي بون سوفون راني نخمم فيه بزاف الوغ اي كراك لهنايا رونفوا ا كوا رونفوا نحوس على ا يو ا ايتترا ها ليك ا يو دونجي ها ليك لا ريبونس كيما قلت لكم ها حوست على ا يو لقيت ا يو موراها لقيت لا ريبونس جو في فاس او كريتيك معناتها راني جو في فاس راني اون فاس راني اتلقى دي كريتيك معناتها اون كريتيك شنو نقولوا حنا بالعربيه كريتيك نقد داكور جو مي سوي ابيتوي راني تعودت عليهم هكذا راني حوست ا يو اكس راني لقيتها ا يو اكس دونك موراها اي كان لا ريبونس كريتيك هاي اللي كوش راني نحوس انا كريتيك Y renvoie à critique. Je passe à la prochaine étape. On est en train de la prochaine étape. J'y crois. Y, là, à quoi renvoie Y? Y renvoie à quoi? Alors, je vais vous un COI. À quoi? حنا حبيت ندخل لكم هذه تاع سي او دي سي او اي جوج باش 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 ديروا في بالكم لازم تحوسوا على هادو على ا لي بريبوزيسيون هادو ا ا يو ا يو اكس ا لا ا ال ابوستروف ايتترا الو نعاود نقول لا فراز جو باس ا لا بروشين ايتاب جي كرو الو اي هذه اللي من تولي نحوس على ا لا ا يو ا هنا واش عندي ا لا خلاص دونك هاي ليك لا ريبونس بروشين ايتاب سي بون هذا هو لو رونفوا تاع اي لا فراز A ah, elle apostrophe de cas, je m'attache à l'art. On est tibet, fil, je m'y intéresse. Dans l'intéressé, l'art, c'est ma passion.
C'est un rêve, c'est ma passion. Alors, Y renvoie à qui ou là à quoi? A, L apostrophe, l'art. خلاص يعني شوف كي تبعني وما تكسرش راسك هنا في هذا لو في هذا لو كا داكور سي بون نروحو دوكا لو برونو ادفيربيال ايغريك بور رومبلاسي لو ليو سي سي ال كي ما درنا مع اون كيف كيف قلنا مقبل اون رومبلاس ان سي سي ال ايغريك لهنايا رومبلاس تاني تان سي سي ال بصح هنايا مقبل واش قلنا الان قلنا لا بروفونونس من اين اتينا دوكا العكس وين رانا رايحين Pour exprimer la, la provenance, la destination. La destination. Pour exprimer la destination, d'accord. Je pars au cinéma. Exemple, je pars au cinéma chaque samedi. Nous le cinéma chaque samedi. J'y vais avec mes amis. Où est mon roi? J'y vais où? Maintenant, je vais avec mes amis. Nous allons à Zdera. Où est mon roi? Où est mon roi? Au cinéma, Haoulik. C, C, L. Avec l'équipe. C, C, L. C'est clair? Je vais un exemple, un seul exemple, un sujet bac. هذا سوجي تاع الله اعلم 2018 ما رانيش ما على باليش راني ميم بريمي مي ما على باليش واش من دات سوجي تاع اسيا جبار لو بلون دو لالجيري هذا سوجي نورمالمون جدي تاع هنا 2018 الله اعلم شوفوا معايا هاد ليكزومبل لادمينستراسيون بينيتونسيير ميم لو كان ما نفهمش كاع لو مو هادو ما نفهمش كاع لا فراز لادمينستراسيون بينيتونسيير L'administration de l'Alhabs pénitentiaire se chargeait seule de l'inhumation au cimetière de l'Alia. On ne donnait que le numéro de la tombe aux femmes qui s'y rendaient le lendemain. Alors, quand on a Y, l'Anaïa, remplace Uchi, remplace l'Ana, remplace un lieu, remplace un lieu. L'administration pénitentiaire se chargeait seule de l'inhumation au cimetière de l'Alia. Ah, n'est-ce la réponse à quoi renvoie Y? On ne donnait que le numéro de la tombe aux femmes qui s'y rendaient. À l'Iklanaya, Y renvoie au lieu. D'accord? Nous allons chauffer comme d'autres exemples, mais comme Mandi Chouin n'imprime pas le comme Khatal, ma cache qui fait n'imprime pas comme la nanchadmo Fdal. Donc, c'est mon nanchadmo, mais nous allons dire comme d'autres exemples. T'as sujet t'as bac donc voilà donc là on a maintenant le pronom y ou le pronom en les pronoms adverbiaux c'est là on a fait vidéo à tout inchallah où on va en parler ou bi'idnillah ala les autres substituts grammaticaux là on dira la semaine prochaine inchallah balak redou inchallah on dira le pronom personnel COD ou le pronom personnel COI pronom personnel complément d'objet direct ou pronom complément d'objet indirect donc dans l'équipe yatakoum saha كتر خيركم وإن شاء الله نتلاقاو عن قريب بإذن الله والسلام عليكم واتهلاو في روحكم